لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنچە سىلەرگە 2022-يىل 4-ئاينىڭ 21-كۈنى. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق ئۈچ پارچە لېكسىيەنى، يا يەنە بىرسى بار، كەچۈرۈڭ. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ئىككى پارچە يەرگە ئوخشاپ كەتتى. ئامېرىكا نېمىشقا روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىغا بىۋاسىتە قاتناشمايدۇ؟ فرانسىيە بىلىم خەزنىسى مۇنداق ئاشكارىلىدى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 20-كۈنى بەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. روسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىرگەندىن كېيىن، ئامېرىكىنىڭ ئىستراتېگىيەلىك مۇھىم نۇقتىسى شەرقىي ئاسىياغا يۆتكەلدى. ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ نوپۇزلۇق ۋەكىللەر ئۆمىكى نۆۋەتتە، يەنى 4-ئاينىڭ 14-كۈنى تەيۋەننى زىيارەت قىلدى. بۇ زىيارەتنىڭ سىمۋوللۇق ئارقا كۆرۈنۈشى شۇ بولدىكى، ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتى ماۋزۇسى خەلقئارادا سىياسىيونلارنىڭ قىزغىن مۇھاكىمىسىگە ئايلاندى. ياپونىيەنىڭ سابىق ۋەزىرى شىنزو ئابې نۆۋەتتە فرانسىيە مەتبۇئاتلىرىغا ماقالە يېزىپ، ئامېرىكا تەيۋەننى قوغدايدىغانلىقىنى ئاشكارا بىلدۈرۈشى كېرەك، دەپ مۇراجىئەت قىلدى. فرانسىيە بىلىم خەزنىسى تەتقىقاتچىلىرى مۇنداق ھېسابلىدى: ئامېرىكا روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىغا بىۋاسىتە قاتناشمايدۇ، چۈنكى تەيۋەننى قوغدايدىغان ھەربىي كۈچنى ساقلىشى كېرەك. ئامېرىكىنىڭ ئاساسلىق ھەربىي كۈچى نۆۋەتتە ئاسىيا تىنچ ئوكيان رايونىنى قوغداۋاتىدۇ. بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەيۋەنگە تۇيۇقسىز ھۇجۇم قىلىشىدىن ساقلىنىش دېگەنلىكتۇر. فرانسىيە ئازادلىق گېزىتى 19-كۈنى فرانسىيە توماس مور تەتقىقات ئورنىنىڭ تەتقىقاتچىسى، فرانسىيە دېڭىز ئارمىيەسىنىڭ سابىق كاپىتانى ئاۋدىل، ئاڭ تەرجىمىسى جۇمۇ ئىسىم، ئامېرىكا تەيۋەن ئۈچۈن ھەربىي كۈچنى ساقلاۋاتىدۇ ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلىپ، ئامېرىكىنىڭ تەيۋەن بوغۇزى ۋە روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى تەھلىل قىلدى. ئامېرىكىنىڭ تەيۋەن بوغۇزى سىياسىتىنى ۋە روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى تەھلىل قىلدى. ئاۋدىلىن مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىغا قاتناشماسلىقىنىڭ مۇھىم سەۋەبلىرى ئىككى سەپتە ئۇرۇشقا كىرىپ قېلىش مۇمكىنلىكىنىڭ يوقلۇقىدۇر. ئەمما جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلىشى قاش بىلەن كىرپىك ئارىسىدىكى ئىشتۇر. تەيۋەن مۇداپىئە مىنىستىرى ۋە ئامېرىكا ھىندى تىنچ ئوكيان ھەربىي سوستاۋىنىڭ قوماندانى ئادىسون، ئادىنو، كەچۈرۈڭلار، ئىسىم تەرجىمىسى، ئاھاڭ تەرجىمىسى، يېقىندا شۇنىڭغا ئوخشاش گەپ قىلدى. ئاۋدىلەن مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭ قىزىق نۇقتىلارنى بۇرۇپ ئۆتۈشى كېرەك. بۇنىڭ ئۈچۈن مىللەتچىلىك بايرىقىنى كۆتۈرۈپ چىقىپ، تەيۋەنگە قاراتقان ھەرىكىتىنى كۈچەيتىش كېرەك بولۇپ قالدى. ئاۋدىلەن مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭ قىزىق نۇقتىلارنى، كەچۈرۈڭلار، كېرەك بولۇپ قالدى. ئۇنىڭدىن باشقا، ئازادلىق گېزىتى 4-ئاينىڭ 18-كۈنى ياپونىيەنىڭ سابىق ۋەزىرى شىنزو ئابېنىڭ ماقالىسىنى ئېلان قىلدى. شىنزو ئابې ماقالىسىدە تەيۋەننى قوللىدى. جۇڭگو كومپارتىيىسى تەيۋەنگە تاجاۋۇز قىلغاندا، ئامېرىكا تەيۋەننى قوغدايدىغان مەيدانىنى ئېنىق بىلدۈرۈشى كېرەك، دەپ تەلەپ قىلدى. فرانسىيەنىڭ سابىق ۋەزىرى خاپلىن نۆۋەتتە ئەل راي گېزىتىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، تەيۋەن مەسىلىسى ۋە سابىق ۋەزىر شىنزو ئابېنىڭ يازغان ماقالىسى توغرىسىدا سوئال قويۇلغاندا ۋە ئامېرىكا ۋەكىللەر ئۆمىكىنىڭ نۆۋەتتە تەيۋەننى زىيارەت قىلىش تەيۋەن ۋەزىيىتىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ دەپ سوئال قويۇلغاندا، خابلەن مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى جىددىيلىشىپ كەتتى. سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ھازىر قىزىق قوراللار ئۇرۇشىغا ئۆزگىرىۋاتىدۇ. ۋەزىيەت ئىنتايىن خەتەرلىك، دەپ كۆرسەتتى. سابىق ۋەزىر شىنزو ئابېنىڭ ماقالىسىدە تىلغا ئېلىنغان ئەھۋاللار كىشىنى چوڭقۇر ئەندىشىگە سالىدۇ. نۆۋەتتە ۋەزىيەت خەتەرلىك، كۆپچىكىت. تەيۋەن ماۋزۇسى كەلگۈسىدىكى خىرىستۇر.